Assalamu alaikum bonjour les amis, bonjour les abonnés et bonjour aux gens de passage qui regardent cette modeste vidéo. Donc ça va être un petit peu qui m'appelle comme un pot-pourri de dernières nouvelles. Hein. Il y a un mélange parce que je l'ai de Mekash, spécialement Mekash. Malheureusement, comme je fais le dernier discours de Gaïd Salah, comme la dernière fois, si vous vous rappelez la vidéo, vous revenez un peu en arrière, comme sûrement Bachar ou la Tindouf, parce que c'était les deux coins, les martabs encore. Donc, mazal del khutba, comme tu as vu la salle, pleine de casquettes, les chefs de la police, gendarmerie, l'armée, ils comme si on est dans une caserne. Comme si on est dans une caserne où il y a de la politique, alors qu'au fond il dit qu'il ne veut pas faire de politique ou laisser les politiciens faire le travail. Donc, quel est le sujet quel est le sujet qui met comme le sujet de 15 à Paris, là il est remonté à Paris apparemment. Donc on va suivre aussi au Chahi et Djibril Kajdid, qui va aller à la direction de Total. Pour essayer de faire encore le buzz de la Hadja Jdida. Là, on va voir ok, le sujet un petit peu qui est très très important. Si vous revenez à ma première vidéo que j'ai faite, la première vidéo où là les data, قلت لكم أعطيتكم un conseil, سمعوني مليح خوتي الجزائريين, سمعوني très très bien. Les chaînes Buzz News وما يشبه هذوك les chaînes وين c'est une voix robotisée. Écoutez-moi bien ce que je vous le dis. Je vais vous le dire dans plusieurs langues. Donc, les chaînes où il y a les voix robotisées, le qanawat, où il y a les voix, les voix robotisées, faites très très attention. Je vous invite à aller sur une des dernières vidéos de Buzz News, où il y a le Gaïd Salah ou le Maroc. Tu fais en direct, vous allez tout confirmer, tout comprendre. Donc, les soi-disant, l'école algérienne apprend aux jeunes Algériens dès leur jeune âge la haine envers le Maroc. D'accord, comme si que de l'autre côté, mais délouche la même chose. Ça, c'est un autre débat. Donc, je vous le redis, je ne vous dirai pas assez. Méfiez-vous, surtout à la belle, les gens, les Algériens, les Haïtiens, ils essayent ils prennent des renseignements comme ils le peuvent. D'accord, pareil, j'essaye de me renseigner à gauche à droite, la presse écrite, les chaînes télé, c'est-à-dire il mâche bien les renseignements à donc, et dès une conclusion. Méfiez-vous, surtout sur YouTube, les chaînes où il n'y a pas de voix, il y a des voix synthétiques. D'accord, très très attention. Le mode opératoire, le diaspora est-ce que vous savez pourquoi ils ont choisi ce mode? Ils l'ont choisi باش ما تفيقوش l'accent تاعهم, باش ما تتحلبوش l'accent تاعهم. D'accord? Donc ce que je vous invite à faire, si vous regardez une de ces vidéos, بعتوا message لهاد الناس قولوا له هضر بالاكسون تاعك, هضر بالعربيه ولا بالفرنسي. Les machins algériens. D'accord, on donne comme khazaniste virulent vers l'Algérie. Donc, ils ont un petit peu disparu ces derniers temps, là, marketo, un petit peu sur YouTube. Sans pitié, les chaînes, Buzz News, je crois 4 ou 5 chaînes que j'ai citées dans ma toute première vidéo. Mais fiez-vous, attention, tout ce qu'ils vous disent est faux. Est faux. D'accord? Donc, une note très très importante. Par rapport à la politique intérieure, donc maintenant les dernières nouvelles, par rapport au Gaïd Salah la région militaire Tabchab, après des opérations des forces, donc ils déroulent les opérations, ils déroulent tout le monde la salle, il y a un discours qui a été écrit par le staff sûrement, parce que je ne pense pas c'est impossible. C'est مستحيل هذه الناس معربه اللي قرات العربيه de très très haut niveau, c'est des académiciens اللي يكتبوا les discours. قايد ما يقدرش, ما عندوش les compétences يميتريزي العربيه لهذه الدرجه باش يكتب des mots ou des termes qui يقول لكم d'arabe soutenu.
هذه ما تقدروش تبلعطوني فيها، سي با بوسيبل. نيفو اردواز داكور، طلع على المدافع وكلاش ما يقدرش يكتب كيما يقول لكم ان ديسكور باغي. دوك هذي الديسكور راهم يكتبوهم له، راهو يخطب وفي الخطبه الاخرى تاعو سي فو شيرشي دو نوفو يا غيان، ما كان حتى حاجه جديده، مازالوا متثبت بالجماعه بن صالح والجماعه هذو اللي راهو هو معينهم ورايلي ديغيير، مازالوا يعني ساكروش على سيت ايكيب هذه، ويهضر لنا على مرحله انتقاليه، ويهضر لنا على يعني لا بريباراسيون تاع الانتخابات. الوغ كو قلتها لكم وعاود قلتها لكم يعني vous allez بالك être blasé à un moment donné parce que j'ai l'impression شو راني نعاود واش راني حوايج اللي حضرتهم دي ديزان دو فوا. قلت لكم الشعب واش راه طالب؟ هو طالب الجماعه هادو بن صالح وبدوي لا كليك هادوما لي 3 بي وما يشبه يعني لادمينستراسيون وهاد لي بريفي وهاد البارلمون سوا ديزون بارلمون لي ريبريزونطون تاع لي غران بارتي الاف ال ان ومن جميع هاد الناس راهم يطلبوا قال لك رحيل العصابه، ستادير يا القايد قبل ما نهضروا معاك باسكو هو قال لك ما تهضروش معايا انا خاطيني شوفوا مع السياسيين دابري سي دير داكور. بصح حنا تو الموند لو سي كيما يقول لك ما راناش on n'est pas ignare ou ignorant à ce point. الناس رانا نعرفوا قريناكم صافي بلوس دو 60 ans يعني رانا نشوفوا كومون فو بروسيدي، رانا نعرفوا. خرج ربي عريانيك سي قول نروحوا تتحاوروا مع ليطا ماجور وخلاص، هذا ما كان. دونك قال لك نو، قال لك تحاوروا مع الجماعه هذه وهما يفون كيما يقول لكم يعطوا لكم لي ميكانيزم باش ديروا انتخابات. الوغ كو الشعب هو رافض parmi les premières revendications ماشي parmi la première revendication قال لك رحيل المطلق للعصابه. استاذ العصابه هذه تقلع داكور، تقلع. هذه حاجه قلت لها لكم ماشي صعيبه، elle est pas difficile. Donc حنا على بالنا on le sait, tout le monde le sait, à l'international ils le savent، على بالهم بلي القايد هو اللي يحكم داكور. كاين بلدان راهم ميم ساندين ويتو. دونك واش يدير؟ يحل اعطي لهم تحل برلمان، tu dissous le parlement هذايا داكور. tu mets كاع لي بارتي بوليتيك الجيريان ملاح ولا ماشي ملاح، نحبوهم ولا ما نحبوهمش ولا يعني toutes les associations, toutes les organisations de la société civile, toutes les institutions, par exemple comme les syndicats libres ou les syndicats كبار كيما le GTA, les organisations les fonctionnaires هادشي tu les mets tous sur le même piédestal فاهم، وتعطي à ce moment-là آليات c'est-à-dire بناس تاع موافقة، يجوا ناس كاين des mécanismes dans l'organisation de la société civile. Il y a 2 jours de ça, on a fait une réunion. Il y avait de tout. On peut être d'accord ou pas d'accord, mais il y avait de tout. Il y avait des gens pratiquement de toutes les wilayas, il y avait des femmes, il y avait des islamistes modérés, il y avait de tout. Parce que لازم نديمارو في راسنا نفهموا واحد النقطة. قلت لكم غير تولي في الإقصاء، غير تولي تقول non, je ne veux pas d'islamistes modérés في هذه l'organisation, je ne veux pas مرأة بالحجاب, je veux que des femmes يعني civilisées, je veux que des gens يعني ما نعرف ما تقدرش. On est obligé de faire avec tout le monde, toutes les wilayas, toutes les tendances représentatives, toutes les tendances. ما نقدروش aussi نخيروا غير الناس اللي عندهم du très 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 haut niveau. C'est pas possible. هذاك le stade هذاك يجي plus tard. C'est-à-dire لازمنا كلش واحد représentant تاع العمال يعني un représentant تاع العمال جاي من le monde ouvrier, c'est-à-dire c'est un ouvrier qualifié. Il représente العمال، يهضر مليح، حطوه représentant. هذا ما عندوش دكتوراه ولا ما يلي با ingénieur، donc لازم يهضر باسم العمال داكور. العمال تاع الاندستري مثلا ولا قطاع واحد اخر. Donc on est obligé نديرو une assemblée وين فيها de tout. c'est-à-dire الناس اللي قاريين بزاف، اللي قاريين متوسطين، اللي ما قاريينش شوسي، الاسلاميين يدخلوا لداخل. alors que on sait bien que in fine الشعب الجزائري ما يعطيلهمش الحكمه وشافهم كيس كيزون في واش صرا في التسعينات en complicité مع لي جونفييريست. دونك على بالكم بلي الشعب يفالي بريدي، انا نعطيها لكم tout de suite. mais عندهم quand même
quelques millions اللي رايحين لهاد لا طوندونس هذه لازم يهضروا aussi. D'accord, faut calmer tout le monde. لو كان ما نلقاوش ان كومبرومي وين نكالميو tout le monde, toutes les tendances, ما نقدروش نافونسي. Ça marche حبابنا. العلمانيين داكور الناس هذوما العلمانيين يجيو الناس من كاع لي زيتني كما قلتها لكم. صدق تلقى مزابي انا شفت في لا ريونيون هذيك واحد هضر ان بورت بارول مزابي. الناس بالك يحسبوه اسلامي ماشي اسلامي كان لابس لا توني تاع بني مزابي. داكور دونك مزابي شاوي قبايلي تركي كاع تو الموند لازم ممثل زوج دو تو الموند يقعدوا اوتور دون تابل. هاد الناس قعدوا اوتور لا تابل هذه عطاو خرجوا اون فو دو روت قالوا القايد القايد عندنا اون فو دو روت نقدروا نبداو نخدموا. واش قال لهم ديريجيفو فيغ بن صالح. Dirigez-vous vers le premier mur qui est en train de nous bloquer depuis des mois, depuis des semaines. C'est-à-dire, أنا كيفاش نجبد لك من راسي ماشي من راسي c'est-à-dire avec par consensus نجبد لك une feuille de route ونقول لك سي بون عندي une feuille de route بالك نقدر نقول لكم نكالمي بها ولا نعطي ان espoir à 25-30% de la population algérienne. D'accord. حاجة مليحة. القايد في الخطبه الاخرى واش قال لهم يا ودي منا نقعدوا في الاطار الدستوري ومنا روحوا شوفوا مع السياسيين صدق روحوا شوفوا مع بن صالح والعصابه كيفاش ديروا تبريباريو انتخابات الوغ كو هاد الناس هادو عندهم دكتوراه في الترافيك والخدع ما نقدروش نخدموا معاهم ما نقدروش تخدم tu peux pas travailler avec ces gens là هذه كاع على بالنا بها عندهم دكتوراه c'est-à-dire les préfets sont acquis à leur cause. Les maires sont acquis à leur cause. Les hauts fonctionnaires à travers toutes les wilayas sont acquis à la cause تاع الجماعة هذه تاع كما نقول لكم العصابة هذه ومازالهم أو بوست. Ça marche. أنا واش قلت لكم في حلا فيديو واحدة أخرى قلت لكم on sera obligé à un moment donné de travailler avec des anciens hauts fonctionnaires. سمعوني بيان واش راني نقول. D'accord, ما تخلطوش كلش ولا ماشي تحبسوا في هذا لو بوين et vous mettez un message. كملوا تسمعوا لا فيديو. دونك قلت لكم هاد لي زونسيان فونكسيونير ما يخفاش عليكم كاين دي جون كو فو فويي اون فاساد كاين ناس في لي مينيستير وفي يعني كيما يقول لكم لي كابيني تاع لي بريفي ومنا ناس يطبقوا القانون ولا يديروا دي بروسيدور كومون بروسيدي بور اورغانيزي سي كومون بروسيدي بور فير سا. داكور عندهم الاليات قانونيه ولا عندهم الكفاءات باش يديروا هذا الشيء. هاد الناس ما نقدروش on peut pas demander un assainissement total de toutes les institutions. هذا النقطه لازم تفهموا عليها aussi. داكور حنا قلنا راح العصابه شحال راهم à peu près يعني les plus visibles pour eux راهم مازالهم واحد 5-6 à peu près 5-6 البارلمون ديسو روح لداركم دخل داركم يا بلو immunité parlementaire ولا هم يحزنوا صدى تولي شعبيه روح لداركم قلع. D'accord. Les 5-6 هادو يطيحوا مع لي بريفي قلع les anciens préfets اللي عينوهم بوتفليقه روح لداركم سي بون. داكور بصح اون باراليل كاسكون في الناس اللي مقربين اللي يخدموا في الكابيني دي بريفي كاين دي جون ديريير لو بريفي اللي ما تشوفوش مثلا هادوك الناس هما اللي يديروا لي ديسكور تاع لي بريفي هما اللي بريباريو له لاجوندا تاعو تاع لا سمان هما ليميت هما اللي يديروا له البروغرام تاعو تاع لا سمان واش يدير ولي دوسيي ويحطوا له لي دوسيي اسيني سور لا تابليت وهاد الناس عندهم كفاءات يعرفوا يخدموا. داكور دونك هاد الناس يبخن نخيروا دون شاك ولايه واحد اللي كان يخدم مع البريفي هذاك باسكو ما نقدروش قلت لكم اون بو با دوموندي ان اسينيسمون توتال اي بروسك du système. نطيحوا في واحد لو فيد vous pouvez même pas vous imaginer. c'est-à-dire même القانون اللي ما تقدرش تطبقوا. Donc, voilà, on enlève la tête de la pyramide, les voilà déplace tout. D'accord. Dans le cas précis, où l'insan hadak ma andouche des casseroles, c'est-à-dire chab, flawilaya hadik, yarfou, qal hadak c'est vrai, il était dans le staff du préfet, mais voilà l'insan, alhamdoulilah, ma andouche une réputation, ou là, ma hgarj nas, ou là, ma stoulash ala les biens publics, il n'a pas abusé de sa position pour accéder à certaines choses. كاين ناس يعرفوهم في الولايات بلي ناس وزاع سي دي فونكسيونير سي دي او فونكسيونير ناس طونكين داكور نساء ورجال او ميفا دونك حاوز منا حط في بلاصتو منا هاد
l'organisation par la société civile, qu'est-ce qu'elle a proposé? 2-3 personnes, Muwafaqa Wataniya. Muwafaqa Wataniya, c'est-à-dire c'est des personnalités, on est obligé de passer par ce mécanisme, personnalité historique, c'est-à-dire Nas, Hadouma, Mehoussou, Ala Kursi, Walahum Yahzanoum. C'est des gens très âgés, d'accord, qui sont en pleine capacité de leurs moyens. Les Shabi Qadirhum, c'est-à-dire Andhum Sdaqiya, Tarikhia. D'accord. هذا الناس يشرفون على la période transitoire. معليش يا سيدي main dans la main avec l'armée. D'accord. Donc القايد واش يدير؟ نطلبوا منه يخرج جماعه من ليطا ماجور. حنا ما قلناش ليطا ماجور ديجاج ولا نو. Pour l'instant, il est là. تكون قايد on est obligé نخدموا معاه. يخرج جماعه دي جون مصاغر ما تجيبلناش انت القراره نتاع 80 ولا 75 لي نيفو اردواز ونيفو مدفع وكلاش تجيب لنا لي جون اللي قاريين في المينيستير دو لا ديفونس. كاين ناس عندهم كاين دي جون جو بو vous l'assurer السي في تاعهم والله العظيم ما تقدروش تقراوه. دي جون داروا 4-5 اكاديمي اترافير لو موند يهضروا 4-5 لونغ. سي دي جون يعني كاين اللي قراو دي فينونس كاين اللي قراو لا كريمينولوجي كاين اللي قراو الاستراتيجي ميليتير. الناس يعني فوالا عندهم un niveau d'étude. D'accord. Un niveau d'études sérieux اللي يقدروا كما يقول لكم يخرجوا حاجه مليحه. يجيب لنا 5-6 مع هاد الثلاثه 4 تاع الموافقه الوطنيه. L'assainissement, le semi-assainissement qu'on a opéré au niveau des préfectures. العصابه هذه les 3 بي والجماعه يقلعوا لو بارلمون يطيح. داكور. هاد الجماعه من ليطا ماجور وهاد الجماعه ما دون لا ما يشرفوا على لا بريباراسيون تاع الانتخابات. داكور. والقايد يدير خطاب يقول نطلب من الشعب باش يزيد يصفي ليماج ويعطي دي غارونتي للشعب. حنا اون فا ريفي. كاين دي جون يقولوا لي وي تي اون تران ريفي. معليش يا سيدي حنا يعني كيما يقول لك personnellement là, par rapport à mes abonnés je me retrouve entre deux feux. ناس يقولوا لي tu proposes rien وناس يقولوا لي tu rêves. donc اللهم كيما يقول لك اللي يتمنى خير من اللي يستنى. اللهم بالك نبروبوزي حاجه ميم اون فا اللي بالك ما عندهاش سونس ولا qui ne sert à rien. بالك vous allez me dire ça ne sert à rien ce que tu proposes. mais au moins l'insan il a le mérite de se dire voilà j'ai donné un avis. عطيت un avis. وما رانيش le seul, là je répète hein. D'accord. Alors des organisations beaucoup de gens ils ont tenté de donner des solutions. Donc قلت لكم يخدموا ما دون لا مان يوجدوا انتخابات والقايد يخطب للشعب قال يا الشعب عز الصندوق. On se met d'accord sur une date parce que انتخابات رئاسيه c'est 6 mois au minimum de préparation. Donc معليش القايد يقول لنا voilà le 9 l'état d'exception l'armée sera garant de la sécurité nationale. Ça marche. رانا درنا semi assainissement c'est-à-dire نحينا غير les têtes de pyramide والجماعه اللي كانت موراهم طلعناهم. Ils ont pris les postes. Donc, on a comme exemple à Ben Salah, sûrement le ministère, la présidence de la République ou le cabinet d'un Premier ministre. Je suis persuadé, je suis. Maître de Chrololi, non, qu'il y a des gens derrière, Nas, عندهم كفاءات. والله العظيم كاين ناس عندهم كفاءات وعندهم دي فيسام c'est-à-dire عنده une maison une voiture مرته عندها une voiture او فونكسيونير ما سرق ما والو متهلي في ولادو ما عنده دي بي على ليترونجي لا شركات ils existent ces gens-là. ما نقدروش نقول لهم كاع روحوا ما نقدروش نجبدوا حاشاكم لا شاس دان كو ونلقاو روحنا avec des institutions vides je répète. راكم فاهميني خوتي يعني الناس اللي تعرف واش كاين في لي زارشيف الناس اللي تعرف كيما يقول لكم كومون بروسيدي الناس اللي تعرف كيفاش تعطي لي زوردر على لاشين تاع لي زوردر. هاد الناس ما نقدروش نقول لهم كاع روحوا لداركم ونجيبوا دي جورو دو ميم دي جون قراو يدخل هذيك لادمينستراسيون يلقى دي سونتين دو متر دارشيف يلقى دي سونتين دو كابيني ما يعرفش كيفاش يديريجي هذوك لي كابيني. دونك لازم الناس اللي خدمت ديجا اللي تعرف سا مارش. دونك قلت لكم نقدروا نافونسي دون سو كا. هذه المبادره اللي عطاتها لا سوسيتي سيفيل القايد ما خطابش ما قالش وي ولا روحوا نهضروا معاكم روحوا نهضروا. حنا لا بالنا بلي يشارج دي غارونتي ما يقدرش شحال يعطي لكم راسو هكذا تقطعوه له. ما يقدرش دو جور لوندومان كيما يقول لكم يغومي لي غان تاع لو بيي ا دي سيفيل
وعلى بالو بلي لو كان عمره طوال dans 2-3 ans يدي الجزائر يديها بوفوار سيفيل يقولوا له القايد رواح سي كوا تجميعي وطليبه والاراضي في عنابه وفي الطرف وهاد لي زوزين ولي بخي هادو اللي داهم وليدك باش خدام شركات في السود كومون كو سا سفي كو تي زونفون عندهم دي بيان في مارساي وباري قطر دبي اليخت يعني فهمنا ا مومون دوني يلحقوا له دونك هاد الناس راهم يحوسوا على دي غارونتي نعطيو لهم دي غارونتي قلت لكم ميم ا مومون دوني on sera obligé avec des gens que ça soit l'état major ولا من حاجه واحده اخرى اللي يعاونونا باش نافونسيو. سمعوني ميم اذا يديهم موسخين بالفساد سمعوني سكو شو ان تران دو دير ا مومون دوني على بالكم ميم في لا مافيا وكانوا كاينين لو روبونتي داكور يعني الانسان هذا مبدا كي يوتيليزي دون بوكو دو شوز لو روبونتي داكور دونك انت يا ديت سرقت ولا خطفت ولا اختلست جو سي با tu es mouillé tu peux être mouillé à un certain niveau بالك ماشي بزاف ولا بصح tu as le mérite de te repentir. قال voilà قال نهار يقعدوا في الاجتماع on lui demande pas de se repentir devant le peuple معليش نهار يجيو هاد الناس اللي ريبريزونطون تاع الشعب قال effectivement حنايا واحد الوقت لي سيرفيس اللي كانوا اللي كو جو ديريجي كانوا يجيبوا لي يقولوا لي بلي لا هاو فلان هاو طحكوت هاو دا الملاير هاو دوسيي كومون سا سفيك لا بونك هذيك عطاتوها لي بخي هاو حدد دا الملاير كومون سا سفيك لي سيرفيس ما تقولوليش بلي لي سيرفيس اللي تابعين لهم تاع الرونسينيمون ما كانوش على بالهم بلي الناس اللي اختلست الملاير دوبي دي ديسيني هاو فلان الدوسي تاع توتال ما تقولولناش بلي ما كانش على بالو الكاين لو سي دوبي تري لونتون داكور انا داركو انا دوني قلت لكم son intention devant des actifs depuis شهور. C'est-à-dire على بالو بلي y avait des choses qui se passaient. قال effectivement سمحوا لي كنا في غيبوبه في هذاك الوقت كنا في غيبوبه انا كنت لاهي في مون دومين c'est-à-dire je m'occupais de mon armée l'armée algérienne والصوالح هادو خدمتي j'ai pas fait ce travail alhamdoulilah maintenant الشعب a réclamé qu'on fasse ce boulot on l'a fait رانا ندخلوا الناس الحباس ومنا on est en train de nettoyer à un certain niveau كاين تواطؤ منا حنايا في السرقه والاختلاس ومنا on a fermé les yeux à un certain niveau on vous demande pardon d'accord on vous demande pardon عطونا des garanties بلي ما تحاسبوناش بصح نخدموا معاكم اليد في اليد pour mettre en route une Algérie avec une politique civile saine d'accord une justice saine صحافه حره l'Algérien يهضر واش يحب هذه النقطه très importante حبابنا l'Algérien يهضر واش يحب ça marche parce que الانسان كاين الناس يقول لك تحيه القايد وتحيه الاخر يا حبابنا على بالكم بلادنا عندها un potentiel صدقوني vous ne pouvez même pas vous imaginer c'est-à-dire ربي واش عطانا ربي عطانا واحد الخيرات on peut incommensurable نقدروا نعيشوا بالك كاع لو نور افريكان يعيش على ظهرنا sans problème ça marche عندنا un potentiel بصح لو كان tu museles c'est-à-dire الشعب يولي الشعب تقول انت فيف القايد وتهضر حاجه غدوه يديوك للحبس هذه ماشي حياه ينقلبوا كيما يقول لك لو بيان ماتيريال والدراهم ولا تقول لي بلي ils vont améliorer le quotidien de l'Algérien وانا دو لوت كوتي ما نقدرش نهضر ا مومون دوني يكلاطي الشعب ولا تصرك في امين الشعب ينوض دوك حنا ريكلام صحافه حره الشعب تعطالو لا ليبرتي تاعو اترافير اون جوستيس حره ليبر داكور وكيما يقول لك ليتا ماجور يدخل ان فيني ستادير نهار هاد الخدمه تندار يدخل الكازيرنات تاعو يسكن بالكازيرنات ويروح اتيرم خاوتي انسان تاع 80 سنه ماهوش انسان 2.0 ما يقدرش يتماشى مع المطالب تاع اون جونيس ولا une population اللي فيها 50% qui a moins de 26 ans ce n'est pas possible حبابنا هذه الناس اللي تكتب لي ميساج يقولوا لي وي والقايد يحب الجيري ولا ما يحبش الجيري هذاك سي نوتر ديبا داكور تحبوه انتم كشخص الله يسهل عليكم انا المطلب تاعي شخصيا انا بيرسونيلمون واش نطلب
واش نطلب انسان يتفاهم يفهم او موان 50% من الشعب و50% من الشعب عنده 26 ans لا موين 26 ans 26 سنه دونك هذا الشعب عنده مطالب اخرى هادو تاع 26 ans الجماعه اللي عندهم moins de 30 ans ils aspirent à des choses nouvelles اللي هذا القايد ما يعرفهمش ما يقدرش يعرفهم ما يسحقوش غير دوما يعني تلقى له خدمه ولا سهريه ولا عندهم دي زاسبيراسيون نوفيل داكور الشعب الجزائري راه حاب يغوبخون سا بلاص على الانترناسيونال لو جون الجيريان ا انفي دو فواياجي تعطيو لي مويا باش يفواياجي يروح يشوف الموند كيما كان واحد الوقت واحد لا جينيراسيون كي نهار اللي كانوا دراهم لا يسواو خليه يخرج يشوف الموند يعاود يدخل لبلادو نهار اللي تعطي له واحد الحريات وتعطي له واحد كيما يقول لكم تعطي له واحد لي زافونتاج هكذا يولي الناس ما تروحش للخارج نهار يتعاون الناس وين par certains mécanismes de دراهم لا يغوبخي لور فالور on reprend notre place à l'international تولي عندنا قيمه وقدر الشعب الجزائري يولي بوجي à gauche à droite الانفتاح l'espace libre de communication les réseaux sociaux ديالو خدمتهم الناس تهضر des associations de gens تولي واحد الحريه يولي لو جون il jouit d'une liberté d'une certaine liberté في بلادنا même si elle vient progressivement بصح يولي يحس روحو بواحد الحريه في بلادو والله العظيم غير مرسو خبز دو لو فريش وان بو دو فروماج يسرا كونطون في بلادو ما يروحش داكور تقدر تعطيني واش تعطيني وانا يا راني ميوزلي ما نقدرش نبوجي داكور من الحق نمشي في الجي نقول تيا نروح نعوم لهيه نلقى صور والكاريطات والناس تعس يقول لك هاد لا زون ماشي تاعك ما تقدرش تدخل انت لداخل كيفاش نتايا في بلادي عندي دي زوندرو ما نقدرش نحط رجلي داخل ما نقدرش نشوفهم مي با احنا ولا لا شونس دو فوار مثلا كلوب دي با و سيغتان زوندرو لي جون دونك كاين مساكن ما يعرف ما بالوش واش كاين داير لي ميغ هذوك جامي شاف موريتي ولا لا بلاج ايطاليان ولا شاف هاد الشيء هذا ما يعرفش واش كاين داخل ما عندوش لي مويان يدخل للشيراتون باش او موا يتقرب او بلو بري ويشوف كاين دي جون ايزون با لي مويان دونك غودوني ليسباس او جون والقايد ا سوناج ما يقدرش يعطيكم ما يقدرش يفهمكم ديجا نو بو با اون ابيل سا هدايا في الفلسفه يعيطوا لو كونفلي ولا بسيكولوجي يعيطوا لو كونفلي جين انترجينيراسيونيل سادير جيل كيكون بينه وبين جيل واحد اخر بينه 50 سنه تاع فرق ما نقدرش نفهمك جو نو بو با تو كومبروندر ا موا دافوار يعني اون انتيليجونس يعني اكسبسيونيل سا مارش حبابنا دونك هذا القايد يدير هذه الخدمه يلي ا سو بوست on fait avec بصح à terme يعطي des garanties لازم يروح dès qu'on lance le processus هذايا s'ils veulent bien parce que انا على حسابي ils veulent pas pour l'instant ما راناش نشوف رانا غير في الاقتراحات انا نقترح ناس واحد اخرى تقترح même qui sont plus calés que moi ناس واحد اخرى اقترحت حوايج بالك 10 000 fois mieux mais pour l'instant on tourne dans le vide on a رايحين les choses du neuf les choses du neuf donc l'état d'exception ça veut dire l'armée des pouvoirs l'armée تدي البوفوار لو كان يصراو تجاوزات تبدا غير تسخن الحاله شويه لي طونك يخرجوا لي شار يخرجوا داكور كابابل في ليتا ديكسيبسيون كابابل tu instaures un couvre-feu capable tu instaures une interdiction de manifester carrément tout simplement capable تاخذ قرارات تغلق الجامعات تاخذ قرارات تغلق الطريق c'est-à-dire l'état major va faire ce qu'il veut de l'Algérie ومن بعد هذيك il se plaint يقول لك لا الشعب ما باش يفهم والشعب وعلاه يفو با اون ديالوغ افيك كليما اون ديالوغ با اون فو با ديالوغي مع العصابه والشعب يقولها لك توت لي سمين حتى ولا اون بارتي دو لوبينيون ولاو فو ديت با لو كونترير ميتي لو سون في لي مانيفيستاسيون مثلا تاع لا غروند بوست تسمعوا قال لك قايد صالح وبن صالح ديغاج حتى لحق من الستاد وين الناس ولا يعني الممثل تاع نوتخ ارمي نوتخ شير ارمي ولا يقولوا له ديغاج ولا توصل روحك لهذه الدرجه هذه في لو ترافاي tu es observé par l'histoire tu es observé par le monde entier فين دير الخدمه c'est-à-dire même انت راك عسكري و tu t'engages à faire ce boulot même les instances internationales يهضروا معاك يقولوا لك وي القايد كومون ça se fait que le casquet Thomas vous êtes en train de nous accaparer le pouvoir vous avez viré des civils قال هضروا مع الشعب يخرجوا الناس يساندوك يديروا دي مانيفيستاسيون 1 مليون بالتصويره تاعك ويقول لك يا القايد كمل رانا معاك اللي راجل جي دونك لونو ما يقدرش لونو واش يدير يشوف لوبينيون سكال دي ويشوف لو ريال c'est-à-dire يشوفوك بلاك دير في الخدمه و سي على دوموند دو بوبل الشعب راه معاك الشعب à un moment donné انايا
Madame Yachab, tellement que tu vas faire le travail, Inch'Allah, pourquoi pas? حتى الشاب اللي في التصاور كيقول لي القايد كمل رانا معاك وتكمل الخدمه وتروح على روتريت ونديروا لك اون اي دونور ونديروا اسمك نكتبوه نديروا ميم pourquoi pas نديروا لك un monument à la mémoire de Gaïd Salah Menna qui a mis l'Algérie sur les rails de la démocratie réelle ou qui a nettoyé le pays tel année tel an. والناس يجوا يشكروك ويقراو كتابات تاع التاريخ كاع. L'homme fort de l'Algérie a remis le pays sur les rails. C'est grâce à lui, يقولوا يقراو الأجيال اللي جايين يقول لك c'est grâce à Gaïd Salah اللي راكم تشوفوا اليوم راكم في الديمقراطية وعايشين الحمد لله. Donc fais ce travail. Fais ce travail, n'écoute pas les côtés obscurs à demain, les rahm balak yusoussou lek ou la yqoulou lek méfie-toi, il faut rester dans le cadre de la fausse constitution les touchettes qui يقول لك les touchettes في les années 2000 la constitution اللي كتبها بوتفليقه والجماعه ما تسمعش الناس هذو في لو travail. Donc si tu es nationaliste والناس هذو اللي يحبوك لا يقولوا لي وي والقايد سي القايد سا puisqu'il fait le travail. هيا نروحوا الحوار هيا القايد. Qu'est-ce qu'on attend? مازال نخطط دوك يزيد يخطب لنا dans une semaine dans une autre région روح باك الوهران ولا عندنا با ويزيد يخطب يقول لنا وإن والدستور والموافقه الوطنيه والحوار الوطني ونقعدوا نباتينيو حتى لو نوف داكور باسكو ا بارتير دو نوف كاين الريسك تاع ديبوردمون حبابنا كاين الريسك تاع ديبوردمون il y a un risque de débordement parce que الناس وعلاه on va franchir un cap c'est-à-dire un cap où نولي effectivement يعني dans l'effectif l'armée هي اللي دايره البوفوار c'est-à-dire تولي كابابل تدخل الجي تلقى برجات تاع العسكر الناس عم تخرج بلي توني تاع العسكر تلقى هذوك لي ميني شار هذوك برا من الناس تحصل الحق تقول لك بلي فوالا حاوزنا اون اوليغارشي وحاوزنا يعني سراقين عصابه دونك هذيك اوني ميزلي دونك سي بير اون سو سون انكور يعني ا لي تخوا هذاك لي تخوا هذاك خاطر كابابل يجبد لك مشاكل في بعض الولايات ندولو حاجه واحده اخرى دونك فيت لو ترافاي او مو افون لو 9 ترحم بابك يا ليتا ماجور ترحم بابكم اعطونا او مو ليور ديسبوار بداو تستقبلوا ها سو ريفوزيت تستقبل المبادره تاع الابراهيمي ريفوزيت تستقبل المبادره تاع اللي دارها بوشاشي وكالكو زافوكا ريفوزيت تستقبل هذه المبادره هذه الاخرى تاع لا سوسيتي سيفيل ريفوزيت المبادره تاع هذيك لاسوسياسيون دو جون الجيريان راك غير تريفوزي تقول حوار و تو ريفوز دونك في لو ترافاي في لو ترافاي خاوتي سمحوا لي قلت لكم بالك تقلقت في لا فيديو هذه شويه جيسبر ان شاء الله اون ريست كيما يقول لك اللي يتمنى خير اللي يستنى دائما يعني نقعدوا نتمنى وان شاء الله ربي يجيب الخير لبلادنا وربي يهديهم ويهدي سورتو ليتا ماجور باسكو هما اللي راهم يصوبوا دونك سي او كي كوندويز حنا اوني كو باساجي دونك جيسبر ان شاء الله يبان لنا جديد باذن الله وحبابنا ميفيفو جو فو الغودي جو فو الغوديري جامي اسي ميفيفو هذوك لي شين غير دير اون شين sur YouTube pour te renseigner ولا تشوف un titre accrocheur وتلقى voix robotisée ماشي جزائريين هادوما سي دي زيترونجي داكور كاين منهم مخازنه فيرولون جو ريبيت المخازنه هذوك اللي ما يحشموش والشمايت لاكليكا كنت تعرفوهم داروا دي شين روبوتيزي ولا دي زيترونجي كاريمون بالك من قطر امارات حوايج من هذا القبيل داكور حبابنا دونك ميفيفو دي شين روبوتيزي ترحب باباكم باسكو الفتنه هادو هما الفتنه سا مارش السلام عليكم et bonne journée à tout le monde.